السلام علیکم، وش اتکے یاسر کریم ویلاگ چینل ءَ۔ اچ رقم بازیں مدت پد ما ویلاگ بنائینگا، چونکہ کہ ما ویلاگ بنائینگا یل داتا، بلکہ وھدے کہ سرحالے گنداں گڑا ما ویلاگ بنائینا۔ جی چاروکاں، شما دہکان مار بارہ اشکتا گڑا، دہکان مار بلکہ نیتا گڑا مرچی ما شمارا پیش داریں دہکان مار اشیں کہ منی دیما ایں۔ اے دہکان مارا، اے مار ایں، اے مارا سالے بی مئے ملک سرا ایں، باغ سرا ایں۔ او ہر وقت ما گندنے، گڑا آئی ءَ ما نہ جنیں۔ دہکان مارا کس نہ جنتے۔ اے مار ملکانی باغانی پاسبان ایں۔ اے دہکان مار برے برے تو گندے آک چیرا روتے، آکان چیرا وتارا چیر ہم دنتے۔ ادا ہر روچ ما باغ سرا کائیں، اے مارا گندیں۔ دہکان مارے دو سر بنتے۔ بلے گندگا دو سر بنتے، چونائیگا ما انی شر چارتا، اے کہ پشتا ما سرے گوشیں، آ سر کارا نہ ایں، ما صرف سرے حسابا ایں تو اے ڈھانچہ گندے کہ سرے۔ اگر روتیں ہما دیما کہ ما ڈنگ گوشیں، ہما جند سرے سرا روتیں، زمین تہا ہم روتیں، اودا چیر بی ہم پلکی کہ گرم بیتیں، نرمیں پلکانی چیرا روتیں، ہمچہ کہ شما ویڈیو گندگا ایں۔ زمین چیرا ہم روتیں، انچیں مردم ہستیں، آ جاگہ نزدیک نشتہ ہم نہ گندیتیں، بلے دہکان مار کدی نہ وارتیں۔ ما کدی کائیں بجناں باریگانی تہا وپتا، ما دارے زیریں و اے چست کنیں، سیڑا کنیں، وتی کارا کنیں۔ بلے آ کدی استیں، آ دہکان کارا کار نداری و آ باغانی پاسبانیں، ملکانی ڈگارانی پاسبانیں و دہکان کار کدی اے مارا نہ جنتیں۔ و سلامت باتے، ودارا بے دیمے دگہ یک اچھی ویلاگے۔